أحسنتم. والآن سلما منعما العراق. والآن نفسيا تغطية عمودي وبدم السال على القاع ثبت وجودي للموطن يهلو. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. على الجميع الوقوف لقراءة سورة الفاتحة على روح الشهيد عايد المسعودي وشهداء الحشد الشعبي، مسبوقة بالصلاة على محمد وآل محمد. البطولة الشيخ حسين الدلفي. كما نشكر الشيخ حسين دلفي على دعمه المتواصل لجميع الفرق في قضاء المدائن. الحقيقة النسخة الأولى التي كانت على ملاعب وأكاديمية الكابتن هاشم خميس، واليوم النسخة الثانية على ملعب قرية 10 أبو هند، بفضل الجميع. ومرة أخرى نشكر الشيخ حسين دلفي. تمكنا خلال هذه السنة من تجهيز 82 فريق شعبي. كل الشكر والتقدير للشيخ حسين الدلفي. كما نشكر رؤساء الاتحادات الذي لبوا الدعوة وأتوا إلى نهائي بطولة الشهيد عايد المسعودي، كل من الكابتن حيدر كامل رئيس اتحاد التأميم، والكابتن قاسم أبو محمد العادلي رئيس اتحاد 9 نيسان، والكابتن علي هادي قمر رئيس اتحاد الخنساء، والكابتن حسين العقيلي. والسلام عليكم ورحمة الله وبركاته. بإلقاء كلمتي على جمهوري وعلى الفريقين الحاضرين. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين. اللهم صل على محمد وآل محمد. صل على محمد وآل محمد. أخوتي الحضور، السلام عليكم ورحمة الله وبركاته. بالبدء نشكر جميع الأخوة القائمين على هذه البطولة، لولاهم لما نستطيع أن نقيم بطولة واحدة. كما تعلمون أننا منشغلين في عمل خاص، وجزاهم الله خير كل الأخوة اللي قائمين. الأمر الآخر اللي أحب أنوه به لكم أنه كل الفرق اللي شاركت في هاي البطولة تعتبر فائزة، وإحنا اليوم الحمد لله والشكر لله الغرض من إقامة هذه البطولة هو التواصل، والتواصل مع كل المناطق اللي موجودة داخل قضاء المدائن أو خارج قضاء المدائن. وإن شاء الله نقول لكم في السنة القادمة سوف تكون هذه البطولة على مستوى بغداد، ستكون هذه البطولة على مستوى بغداد، وسيقيمون في هذه البطولة كل الأخوة اللي موجودين وكل أعضاء الاتحاد اللي موجودين إن شاء الله سوف يقومون بعمل جيد إن شاء الله. ونشكر كل الأخوة الحاضرين. ونشكر كل الاخوة القائمين، ونشكر الفريقين اللي راح يلعبون ان شاء الله، ونشكر كل الفرق اللي شاركت بهذه البطولة. ومن هذا المكان وبصفتي مدير ممثليه جنوب بغداد لقضاء المدائن سراي الخرساني، اقدم شكري وامتناني لجميع من شارك في هذه البطولة بالنيابة عن سماحة السيد القائد علي الياسري، وأقدم شكري لكم جميعا مسبوقا بالصلاة على محمد وآل محمد. جميعا أخوة الحضور، أرجو منكم جميعا أن تقفوا وقفة حقيقية مع كل الرياضيين اللي موجودين في هذه المنطقة، لأنهم أخوتنا وأصدقائنا، وهم صمام الروح الرياضية في هذه المنطقة. وكما تعلمنا أن الرياضة أخلاق قبل كل شيء، وكلكم صاحبين أخلاق إن شاء الله. ونحن من منطلق محمد صلى الله عليه وآله وسلم سيد الخلق وقائد الخلق، وإنك لعلى خلق عظيم. نحن نقدم هذا الدعم إن شاء الله كله للرياضيين، ومبنيا على أخلاق محمد وآل محمد. صلوا على محمد وآل محمد. صلي على محمد وآل محمد. وأشكركم جميعا، جزاكم الله خير. الرحيم، أرحب أجمل ترحيب بالإخوان الراعي الرسمي للبطولة الأخ حسين الدلفي، مسؤول سرايا الخراساني في قضاء المدائن، ممثل لجنة 9 نيسان متمثلة بالكابتن قاسم العادلي وباقي أعضاء اللجنة، لجنة التأمين متمثلة بالكابتن حيدر كامل وباقي أعضاء اللجنة، لجنة الأفضلية متمثلة بالكابتن حسين العقيلي وأعضاء لجنته، لجنة الخنساء متمثلة بالكابتن علي هادي وباقي أعضاء اللجنة، وطرفي المباراة فريق العمل الشعبي وفريق نجوم المستقبل، فأهلا وسهلا بهم جميعا. وبهذه المناسبة أهنئ جميع أخواني الحضور بقرب نهاية شهر رمضان المبارك وقرب حلول عيد الفطر المبارك، أعاده الله علينا وعليهم بالخير واليمن والبركة. كما أهنئ إخواني إدارة ملعب أبو هند الأخ حسين صالح والكابتن علاء إسماعيل منظم البطولة، وأهنئهم على هذا التنظيم الرائع. كما أبارك لطرفي المباراة نجوم المستقبل وفريق العمل الشعبي وصولهم للمباراة النهائية، وادعوهم إلى تقديم مباراة تليق باسمي المنطقة العريقين. ولا أنسى أن أشكر جميع اللاعبين الحاضرين في راس سبورت، نهاد السباح، جليل تميم، حسين باستوري، رويس الملك. وفق الله الجميع وحفظهم من كل مكروه، إنه سميع للدعاء مجيب. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا. الحسين وفيت عهودي، وبدرب السادة على القاع شدت وجودي، للموطن يا اهل الحسين وفيت عهودي، وبدرب السادة على القاع ثبت وجودي، وبصوته حماي الدار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، وبصوته حماي الدار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، الموطن يا اهل الحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، ضحيت بنفسي واهليها ضامنها بجنه، قمري راح يشع بالنور ما خايف منه، ضحيت بنفسي وادريها ضامنها بجنه، قمري راح يشع بالنور ما خايف منه، من خضبني دم وسال حيدر حاجاني، دارك هالمفروش ازهار يا ابن الخرساني، قال لي ما خليت عناي توصل لحدودي، قال لي ما خليت عناي بسم الله الرحمن الرحيم. جمهورنا الرياضي الكريم، برعاية سرايا الخرساني نختتم بطولة الشهيد عايد المسعودي بنسختها الثانية المقامة في ملعب قرية 10. ابقوا معنا وإليكم أهم التفاصيل. شكرا. بسم الله الرحمن الرحيم. جمهورنا الرياضي الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. برعاية سرايا الخرساني نختتم بطولة الشهيد عايد المسعودي بنسختها الثانية. نلتقي بالكابتن علاء اسماعيل منظم البطولة، حيث نستضيف الكابتن الكبير حسين العقيلي محللا لهذه المباراة. نبدأ بالكابتن علاء اسماعيل. كابتن، كلمة لهذه القمة الكروية بهذه المناسبة، تفضل كابتن. والله اليوم شعور ما تنوصف. نعم. ونشكر كل حضور رؤساء الاتحادات وبالاخص الاخ الكابتن حسين العقيلي. مباراة اليوم هي مباراة قمة، مباراة اليوم هي مباراة اثنيناتهم جماهيريين، فريق الخفافيش فريق قوي، فريق جماهيره قويين، فريق العمل الشعبي فريق قوي جماهيريا. بطولة الشهيد عايد المسعودي المتكونة من 48 فريق، الحمد لله والشكر، يمكن بطولاتنا الوحيدة اللي تكون جماهيرا قويا، مشاكل ما عندنا اثناء البطولة، الحمد لله والشكر. اليوم تختتم البطولة الشهيد عايد المسعودي بلقاء فريق العمل الشعبي ولقاء فريق الخفافيش. طبعا نحب ننوه خلال البطولة الاولى، النسخة الاولى والنسخة الثانية، الحمد لله والشكر تمكنا من تجهيز 82 فريق، واعتقد هذا الشيء ما صاير حتى عند اخواننا البرلمانيين. الحمد لله والشكر تمكنا خلال سنة واحدة تجهيز 82 فريق، واليوم ان شاء الله ايضا راح نجهز 13 فريق. نعم كابتن علاء، هل سوف تستمر هذه البطولة الكبيرة بنسخ ثانية؟ مستمرة الى يوم يبعثون. نعم كابتن اشكرك، خليك واقف هنا. ايضا جمهورنا الرياضي الكريم ناخذ كلمة المحلل الكبير حسين العقيلي رئيس اتحاد الافضلية. كابتن، جمهور غفير، مباراة قوية بين خفافيش المستقبل وفريق العمل الشعبي، كلمة لهذه المباراة. بسم الله الرحمن الرحيم، شكرا للجنة المنظمة على توجيه الدعوة لحضورنا اليوم. طبعا يعني شاهدت فريق العمل الشعبي فريق متمكن جدا، يلعب كره سريعة، لمسه وباص، فريق متمكن يضم لاعبين جيدين جدا، يعني يستطيع يقدم مباريات كبيرة ويا اقوى الفرق. وفريق الخفافيش فريق نتائجه كانت اكثر من رائعة، رغم ان انا ما شاهدت له مباراة لكن النتائج كنت اتابعها، فاتوقع مباراة غاية في الروعة، واتوقع اهداف من فريقين. شوط اول توقع كابتن؟ والله التوقع صعب، بس يعني اتوقع يعني اكو اهداف ان شاء الله. ان شاء الله كابتن راح تكون لنا كلمة معك بين الشوطين. ان شاء الله ان شاء الله. اذا جمهورنا الراقي ابقوا معنا لمتابعة. اعزائي المشاهدين الكرام، نلتقي بسماحة الشيخ حسين الدلفي راعي بطوله الشهيد عايد المسعودي بنسختها الثانية. شيخنا العزيز، جماهير غفيره من كافة المناطق، كلمة لهذا الكرنفال الكبير. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين، اللهم صل على محمد وآل محمد. كما وعدناكم النهائي كان في وقته، الحمد لله والشكر لله، واليوم متواجدين كل الأخوة الشباب، وإن شاء الله نهني مقدما كل الفرق اللي متواجدين واللي شاركوا بهاي البطولة. الحقيقة كل اللي شارك بهاي البطولة هو إن شاء الله إلى فوز إن شاء الله، لأن اليوم احنا مو المهم انه نشيل كاس، بس المهم المشاركة ان شاء الله، ونسال الله سبحانه وتعالى ان يوفقكم جميعا ان شاء الله ويحفظكم. الله. بس سؤال اخير، هل سوف نشاهد نسخ ثانية بعد البطولة؟ يعني البطولة مستمرة في السنوات القادمة؟ ان شاء الله هذه البطولة في كل سنة متواجدين ان شاء الله، وراح نسوي هذه البطولة وراح تتكرر سنة على سنة ان شاء الله، وسنة على سنة تصير اقوى واضخم ان شاء الله. ان شاء الله نتمنى لك كل التوفيق، ربي يحفظك. جمهورنا الرياضي الكريم، ناخذ كلمة لمدير ملعب قرية 10 الكابتن ابو هند. كابتن، كرنفال كبير وسط حضور غفير من كافة المناطق، كلمة لهذه القمه الكروية. بسم الله الرحمن الرحيم. طبعا اليوم ختام بطوله الشهيد عادل المسعودي، نشكر الحضور، نشكر راعي البطولة الشيخ حسين الدلفي، نشكر الاعلام، نشكر جميع الحضور، ونتمنى التوفيق للطرفين ان شاء الله. توقعاتك المباراة الشوط الاول؟ الشوط الاول اعتقد سلبية، بس اعتقد الشوط الثاني يعني المدربين راح تشتغل، احتمال يسجلون العمل الشعبي، واليوم اعتقد يفوزون العمل الشعبي. شكرا كابتن، شكرا عمور. النسخة الثانية على بركة الله، احمد الشهيلي هو من سيخلق كرة البداية بين الفريقين المتقين. احمد الشهيلي على قاسم رشيد 34 مهند تزعل تسديده جميلة حلوة سيطر عليها العباد ومهند يفتحها بعد خطره الشهيلي حطها جول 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 بعد خطره الشهيلي. احمد الشهيلي يسجل الهدف الاول في المباراة. الشهيلي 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 حطها جول. الله رجع على الملعب خطا المار محمد يتعرض للاعتراض يتعرض مهند العبادي حلوة لخليل خليل خليل حطها الله. الى مرتضى، تسديده حلوة. احمد ومر عطى، الله، دقيقتين نلعبها. جميل، تقدم به التأمين بهدف واحد من المتقدم. يلعب الكره حلوة لمهند محسن، انمار محمد، انمار. حكم المباراة، انتهاء شوط المباراة الاول بتقدم التأمين بهدف واحد. فريق العمل الشعبي في الشوط الثاني لجانب مصطفى مشكور. ركنيه لفريق التأمين، ضربه ركنيه لفريق التأمين. التأمين لحد الان مسيطر سيطرة واضحة على هذه المباراة، نسجل والعمل الشعبي يرد بالمثل، ولكن اللمسة الاخيرة تنتقص لغياب قاسم رشيد عن مباراة اليوم. قاسم احمد السعيدي قريب من الحالة وينبه لي علي جاسم، علي جاسم، البطاقة الاولى في المباراة لعلي جاسم. انمار ممتازة، وشكرا يا انمار محمد. انمار يسدد والى ممتازة، انمار يلعب الكره خطر، حط، الله، تسديده حلوة، وين يا محمد؟ الى خالد محمد، عطى انمار تنقطع من امامه يا اخي، ملازمه. الكره الجميلة لمحمد راوي الى انمار محمد، حطه وين؟ الله، مصطفى مشكور تنقطع من امام المهند العبادي، يسيطر عليه الى جهة اليمين احمد خليل، كره عالية، انمار الى واري، ممتازة، رشيد محمد راضي يسيطر على الكره، محمد خطر جول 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 جول، انمار ياخذ الكره، الله يا انمار، الله يا انمار، يا محمد حط جول، محمد راضي، الله، جول، انمار، الله، مصطفى حطه قريب، الله، رشيد جول، الله، وين يا باشكو؟ مصطفى الى قاسم والى حارث والى حيدر في اليد يلعبها الى احمد خليل، حطه شهيلي، جول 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 جول. الشهيلي خلصها، الشهيلي خلصها، لا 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 يا الازرق، والله يلا هذا عارضنا، اجراز هيا كره للشهيلي، يجارزها ويقول له حطها، اجراز يجارزها ويقول له يا شهيلي. هاي متى اظن الى قاسم رشيد ومصطفى، يقف عليه احمد خليل، احمد اليوم ضربه حظ مباشرة اللعب، جول محمد راضي، انمار جول جول جول. عباس مصطفى، الله، محمد راوي يلعب على انمار محمد، جول، عطى انمار، الله، خليل تقطع من امامه علي جاسم، علي تلعب الرمي الجانبي، 5 دقائق تلعب الى انمار محمد، تسديده حلوة، الله، مصطفى مشكور وخط الشهيلي، انمار حطى، محمد راضي يلعب الى كرة مصطفى، حطى مصطفى، قاسم رشيد، علي عبد الله مرة ثانية في المنتصف، تطلع عليه هجمة لفريق التأمين، خطا علي جراس، حطى خلصها جراس الى جول جول، حطى جول جول، المباراة انتهاء، مبروك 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 لخفافيش التأمين تتويجكم بهذه البطولة الرائعة، هذه البطولة الجميلة اللي يستاهل كابتن حيدر كامل مسؤول النشاط الرياضي في لجنة التأمين. مبروك لهذا الفريق الرائع، مبروك للجماهير الحاضرة، مبارك للعمل الشعبي صاحب الإنجازات. هارد يوم جمهورك والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، الموطن يهلو الحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي. صوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، ضحيت بنفسي وادري هضا منها الجنة، قبري راح يشع بالنور ما خايف منه، ضحيت بنفسي وادري هضا منها الجنة، قبري راح يشع بالنور ما خايف منه، من خضبني دم وسال حيدر حاجاني، دارك هالمفروش ازهار يا ابن الخرساني، قال لي ما خليت عداي توصل لحدودي، قال لي ما خليت عداي توصل لحدودي، بالموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، بقلوب الحبتني ادري راح اترك جمره، لكن ما اقدر اتاخر دايم بالعتره، بقلوب الحبتني ادري راح اترك جمره، لكن ما اقدر اتاخر دايم بالعتره، ما طحت على القاع بلهفه حسين تلقاني، دارك هالمفروش ازهار يا ابن الخرساني، سجل اسمه ويا الانصار كرمني الزودي، سجل اسمه ويا الانصار كرمني الزودي، بالموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، وبصوته حماي الجار باسمي ناداني، والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، وبصوته حماي الجار باسمي ناداني، دارك المفروش ازهار يا ابن الخرساني، للموطن يا اهل والحسين وفيت عهودي، وبدم السال على القاع ثبت وجودي، ضحيت بنفسي وادري هضا منها الجنة، قبري راح يشع بالنور ما خايف منه، ضحيت بنفسي وادري هضا منها الجنة، قبري راح يشع بالنور ما خايف منه، من خضبني دم وسال حيدر حاجاني، دارك هالمفروش ازهار يا ابن الخرساني، قال لي ما خليت عداي توصل لحدودي، وقال لي ما خليت عداي توصل لحدودي، الموطن يا اهل والحسين.